بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام گھن کے حاضر خدمت ہاں جناب وسیب دے حالات۔ اور اج اساں جاندے ہیں وسیب دے لوگاں کولوں کہ ایں ٹائم مہنگائی دے حالات کیا ہن، مہنگائی دے نال کتنے کو لوگ پریشان ہن۔ ساڈے نال ہک بھائی موجود ہن، انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کولوں پچھسوں کہ ایہہ مہنگائی، دسیسو کہ ایں ٹائم پی ٹی I دی حکومت ہے، پی ٹی I دی حکومت وچ تہاکوں کتنی کو مشکلات دا سامنا ہے، مہنگائی دے بارے تساں کیا آکھسو کہ مہنگائی ہے یا کوئی نہیں؟ مہنگائی دے حالات جیہڑے چلدے پئین، ہر بندہ ہی پریشان ہے پیا۔ بذات خود جیہڑے وڈے وڈے لوگ ہن، او وی اس چیز توں پریشان ہن کہ اج کل جیہڑا دور چلدا پیا، اس دور دے مطابق جیہڑی حالات ہے پئی، جیہڑی بجلی دے بل ہن پئے، اس توں بعد باقی جیہڑے کھانے پینے دیاں چیزاں ہن پئیاں، بھئی غریب بندے واسطے تاں اتنی مشکلات ہو گئی ہے نا کہ ہک بندہ ذہنی طور تے ٹینشن وچ ہے کہ بھئی آیا کہ کے ہو رہی ہے ساڈے نال۔ تے لہٰذا اللہ تعالیٰ مدد کرے، اللہ تعالیٰ غریباں نوں مدد کر، ہمت دیوے، جذبہ دیوے، صبر دی توفیق دیوے اللہ تبارک و تعالیٰ۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ اس دور دے جیہڑا مزدور مزدوری کریندا ہے، کیا او ہک ٹائم دی روٹی کھا سکدا ہے؟ کیا اس مزدوری دے نال اوہدا سسٹم چلدا پیا یا کوئی نہ؟ جیہڑے بالاں بچاں آلے ہن پئے، انہاں نوں اتنی پریشانی آ رہی ہے، اتنی پریشانی آ رہی ہے کہ او جیہڑے گھر دے اخراجات ہن پئے، جنہاں دیاں نوجوان بیٹیاں بیٹھیاں ہن، انہاں نوں پریشانی ہو رہی ہے شادی دے مشکلات دے وچ۔ ہک فرض ادا، پہلے لوگ جیہڑے غریب بڑی خوشی دے نال، بڑے جذبے دے نال شادیاں کریندے ہن، لیکن او ہن حالات ہی نہیں رہے۔ جیہڑی مہنگائی ہے پئی، غریب ہک باپ کے کر سکدے وے؟ اپنی اولاد، ہک اپنی بیٹی نوں ہی اچھی طرح ہک برتن دے لحاظ نال، کپڑے دے لحاظ نال، جیویں پہلے رسم و رواج ہن، او پورے نہیں کر سکدا۔ ہک بس اپنا فرض ادا کر کے وی چلو اللہ تعالیٰ اوہدے چ اللہ ہی مدد آندا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تہاڈی میں وی کافی سارے لوگاں نال گالھ مہاڑ کرویسوں اور انہاں کول پچھسوں کہ ایں ٹائم مہنگائی دے حالات کیا ہن۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور اساں جاندے اتھاں جیہڑے لوگ ساڈے نال موجود ہن، انہاں کول پچھدے ہیں کہ کیا ایں ٹائم پی ٹی I دی حکومت ہے، کیا روزگار دے معاملات کیا ہن اور ایں ٹائم مہنگائی دے معاملات کیا ہن، جاندے ہیں کچھ لوگاں کولوں۔ جی بھائی جان، دسیسو کہ ایں ٹائم مہنگائی کیا سمجھدے وے کہ کتنی کو ہے؟ سب توں پہلے تاں جی السلام علیکم۔ میں جھوک ٹی وی آلیاں دا بہت شکریہ ادا کرنا کہ ساڈے کول تشریف لین۔ تے اس توں بعد حالات تہاڈے سامنے ہن پئے۔ پی ٹی I دی حکومت دے وچ سوائے تقریراں توں بیا تے انہاں نوں کجھ آندا نہیں۔ گلاں انہاں کول جتنیاں مرضی سن لو، روزگاری بالکل کائنی۔ عوام بہت زیادہ پریشان ہے، ٹینشن وچ، مطلب مشکل دا بہت سامنا کریندی پئی ہے۔ تے کوئی سہولیات نہیں، کوئی وی مطلب سستا پیکج نہیں ہے۔ ہاسپٹل دے وچ مطلب تہاڈے سامنے کوئی سہولیات نہیں ہے، بس ایویں تقریراں پئیاں تے وعدے نے پئے۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ جیہڑا مزدور اج دے دور وچ مزدوری کریندا ہے، اوندی مزدوری ہے 600 توں 700 روپیہ، کیا او 600 توں 700 روپے دے نال اپنا گھر چلا سکدا ہے یا نہیں؟ بہوں اوکھی گل ہے جناب، تساں آپ بہتر جاندے وے 600-700 روپے دے وچ کیا آندا ہے۔ 110-20 روپے تاں صرف ادھا کلو گھیو آندا ہے، ادھا کلو ہک ڈو ٹائم ہانڈیاں دے وچ پے ویندا ہے۔ اوہدے نال تساں ایہہ دسو بھئی او بیچارہ دال لوے، چینی لوے، چینی دا کتنا ریٹ تہاڈے سامنے بہت زیادہ اپ ہویا پیا ہے۔ مزدور آدمی کجھ وی نہیں کر سکدا، صرف او تہاڈے ول دیکھ سکدا ہے حکمران نال، تے صرف ایہو کجھ ہی ہے تہاڈے سامنے۔ ہاں جی ناظرین، انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ ایں ٹائم مہنگائی اتنی ہے کہ مہنگائی دی وجہ کر کے غریب آدمی بالکل انتہائی پریشان ہے۔ اچھا، باقی رہ گئی گل روزگار دی، تے مزدور دی پہلے تاں دیہاڑی لگدی نہیں۔ اگر اوندی دیہاڑی لگدی ہے تے 600 توں 700 روپے دیہاڑی ہے۔ اگر اوندا مکان کرائے دا ہووے، اگر اوندے بچے سکول وچ پڑھدے ہوون، تے یقیناً او انتہائی پریشان ہوندا ہے۔ باقی وی کافی سارے لوگ ساڈے نال موجود ہن، انہاں کولوں وی پچھوں کہ ساکوں کیا آہدن۔ جی بھائی جان، تساں کیا سمجھدے وے کہ ایں ٹائم تہاڈا جیہڑا سسٹم ہے، تساں ایندے نال اپنا گھر چلا سکدے پئے وے؟ بالکل نہیں جناب۔ اچھا، ایندے اتے حکومت کوں کیا میسج دیسو، کیا پیغام دیسو کہ حکومت تہاڈے واسطے کیا سہولت پیدا کرے؟ حکومت ساڈے واسطے فیصلہ کرے بھئی، کوئی سستا پیکج دے، ٹھیک ہے، مہنگائی دا دور ہے، غریب بندہ بھئی اپنی مزدوری محنت کر کے گھر دا سرکٹ نہیں چلا سکدا۔ جی، انہاں دا وی ایہو کجھ آکھنا کجھ ہے کہ ایں ٹائم ایہہ ساڈے نال موٹر سائیکل مکینک کھڑے نیں، انہاں کول اساں پچھیا، انہاں نے آکھیا کہ ساڈا بالکل سسٹم مشکل دے نال چلدا ہے اور بس کیا کروں، کیونکہ مزدور آدمی مزدوری توں علاوہ تے کجھ نہیں کر سکدا، اور یقیناً جڈاں اوکوں روزگار نہیں ملدا، ول جرائم ودھدا ہے، ول دنیا دے وچ چوری، ڈکیٹی، ایسے معاملات زیادہ ہوندے نیں۔ اور اساں گزارش کریسوں حکومت بالا کوں کہ مزدور دے واسطے کوئی تھوڑی جیہی بہتری پیدا کرن، مزدور دی مزدوری ودھائی ونجے۔ باقی مہنگائیاں تقریباً جیہڑیاں نیں او اپ تھیندیاں ویندیاں نیں، لیکن مزدور دی مزدوری اتھاں ہی کھڑی ہے۔ ساڈے نال بئے وی بھائی کھڑے نیں، اساں انہاں کول وی جانسوں کہ کیا آہدے نیں موقع دے اتے۔ السلام علیکم جی، میں ہوں ویلڈر۔ یہ بے روزگاری کی وجہ سے کوئی کام نہیں کر پا رہا۔ عمران خان نے اعلان تو کر دیا بھئی یہ نوجوانوں کو پیسے دیں گے، لیکن اس پہ کوئی عمل نہیں ہو رہا۔ برائے مہربانی کریں، یہ پیسے دیں اور نوجوان پروگرام کامیاب کریں۔ مہربانی۔ ہاں جی ناظرین، انہاں دا وی ایہہ آکھنا ہے کہ نوجوان پروگرام کوں قائم کیتا ونجے، کیونکہ نوجوان پروگرام قائم تھیسی تے ساڈے معاشرے دے وچ، ساڈے خطے دے وچ جیہڑے لوگ ہن، نوجوان لوگ ہن، انہاں واسطے روزی دے جیہڑے مواقع ہن، اوہ زیادہ تھیسن۔ اور پچھلے دن دے وچ ایہہ وی سنن کوں آیا کہ پی ٹی I دی حکومت نوجوان پڑھے لکھے لوگاں کوں کجھ گڈیاں دیندی پئی ہے۔ باقی وی ڈھیر سارے ایسے کجھ پروگرام سنن کوں آندن، لیکن اوہ صرف اور صرف اعلان دی حد تک رہ ویندن، انہاں تے عمل درآمد نہیں تھیندا۔ ناظرین، بئے وی کافی سارے لوگاں کول کمنٹس گھنسوں اور انہاں کول جانسوں کہ سب کیا آہدن۔ جی ناظرین، پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں اور اتھوں جاندے ہاں کجھ لوگاں کولوں کہ ایں ٹائم جیہڑی مہنگائی ہے، اوندے بارے دے وچ کیا آہدن۔ جی بھائی جان، اس ٹائم جیہڑی پی ٹی I دی حکومت جیہڑی مہنگائی ہے، ایندے بارے تساں کیا آکھسو؟ بھائی جان، بہت مہنگائی ہے، حالات بہت دن بہ دن تلے جا رہے نیں۔ غریب عوام دا جیونا مشکل ہو گیا ہے۔ کوئی ایسی گل نہیں کہ بھئی جیہڑے وچوں بندہ انسان اک روزی، اک دن دی روٹی اک ٹائم سہولت نال کھا سکے۔ بہت مہنگائی ہے۔ حکومت نوں چاہیے کہ اس پہ عمل کرن اور اس پہ ذرا کنٹرول کراون اور مہربانی کر کے غریب عوام واسطے، ترقی واسطے یہ سارا کچھ حل کرنا چاہیے۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین، اور اج تہاڈے واسطے گھن کے آیا میں پروگرام وسیب دے حالات۔ اور اساں جاندے پئے سے اتھوں کافی سارے لوگاں کولوں کہ انہاں دا آکھنا کیا ہے کہ ایں ٹائم جیہڑی مہنگائی ہے، اوندے نال غریب آدمی انتہائی پریشان ہے اور اعلیٰ حکام کوں اور حکومت وقت کوں ساڈی ایہہ گزارش ہے کہ مزدور دی مزدوری ودھائی ونجے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں تہاڈے واسطے پروگرام گھن کے آئے وسیب دے حالات، اور اج اساں گالھ مہاڑ کریندے پئے اتھے کجھ لوگاں دے نال، انہاں کول پچھدے پئے کہ ایں ٹائم جیہڑی مہنگائی ہے، اوندے نال کیویں گزر بسر تھیندا پیا اک مزدور آدمی دا، کہ مزدور آدمی 600 توں 700 روپے کماندا ہے اور اوندے نال اپنے گھر the circuit کیویں چلیندا ہے۔ اس نال اک بھائی موجود ہن، انہاں نال گالھ مہاڑ کریں۔ بھائی جان، ایہہ دسیسو کہ ایں ٹائم مہنگائی دے نال تساں کیا سمجھدے ہو کہ مزدور آدمی اپنے گھر دی روٹی پکا سکدا پیا اے، روٹی کھا سکدا اے یا نہیں؟ نہیں کھا سکدا بھائی جان، بڑی مہنگائی ہے پئی، بڑی بے روزگاری ہے پئی، بڑی پریشانی ہے پئی۔ غریب آدمی کیا کرے؟ خرچے نہیں پورے ہوندے۔ تساں اتھاں ہوٹل تے کم کریندے پئے وے، ہوٹل چلیندے پئے وے، تساں کیا سمجھدے وے کہ تساں اپنے گھر the circuit کیویں چلیندے؟ بھائی جان، گھر the circuit نہیں چل سکدا، کیا کروں، مجبوری ہے پئی۔ آٹا مہنگا ہے، ہر شے مہنگی ہے پئی، آٹا ملدا نہیں پیا، بندہ کدے ونجے؟ یعنی تساں کیا چاہندے وے کہ حکومت کوں کیہڑی شے سستی کرنی چاہیدی جس دے نال مزدور آدمی اپنا گزر بسر کر سکدا ہے؟ جیہڑے گھر دے اخراجات ہن، چیزاں ہن پیاں، دال ہے، سبزی ہے، گھی ہے، آٹا ہے، سب توں مین چیز تے ایہی ہے نا۔ ایہہ سستی نہ ہووے تاں غریب عوام کدے ویسی؟ سستی کریسن تاں آسی نا غریب عوام ہی۔ ہوٹلاں والے پریشان ہن پئے، ہر بندہ پریشان ہے پیا۔ ہاں جی ناظرین، جیویں کہ میں اج تہاڈے واسطے گھن کے آیا پروگرام وسیب دے حالات، اور اساں تہاڈی کافی سارے لوگاں دے نال گالھ مہاڑ کروائی، اور انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ ایں ٹائم جتنی کو مہنگائی ہے، ایندے نال بالکل غریب آدمی دا کوئی گزارا نہیں تھیندا۔ اور ناظرین، باقی رہ گئی گل کہ حکومت وقت کوں، حکومت بالا کوں ساڈی ایہہ گزارش ہے کہ کم سے کم ایہہ جتنی کو مہنگائی ہے، ایندے نال جرائم وی ودھدا پئے، ایندے نال لوگ خودکشی کریندے پئن، ایندے نال ڈیکھو نا کہ معاشرے دے حالات انتہائی خراب تھیندے پئن۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ول ملسوں اک نویں پروگرام دے نال اور۔